ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن مۇھاكىمە شەكلىدە بىر ئىككى كەلىمە پاراڭ قىلايلى. ھازىر بۈگۈنكى تور بېتىدە، مەسىلەن، تەيۋەندە نەشردىن چىقىدىغان ئىككى تور بېتى، بىرى پۇلغا قارايدىغان يىللار، يەنە بىرسى جىددىي، يەنى ھالقىلىق پەيتلەر. شۇ ھالقىلىق پەيتلەردە سۆزلەنگەن بىر ھېكايىگە قارىساق، بۇنىڭدىن مەخسۇس نېمىدە توختالدى دېسىڭىز، موسكۋادىكى ئۆزگىرىش دېدى. شۇنداقلا ۋلادىمىر پۇتىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نەگە كەتتى دېدى. بۇ يەردە ئۆزگىرىش دېگەندىمۇ ئۇلار راست جىددىي بىر ئىشقا دىققەت قىپتۇ. مەسىلەن، مۇشۇ كىشىلەر 29-كۈنى موسكۋادا، موسكۋا ئەتراپىدىكى باغچىلاردا شەھەر خەلقىنىڭ توي تۆكۈن قىلىۋاتقانلىقىنى، ئولتۇرۇش قىلىپ بىر-بىرىنى تەبرىكلەۋاتقانلىقىنى، ئويۇن تاماشا قىلىۋاتقانلىقىنى كۆرىسىز. 30-كۈنى كىرگەندە تۇيۇقسىزلا موسكۋانىڭ كوچىلىرىدا ئادەم كۆرۈنمەيدۇ ھېسابتا. شۇنىڭدىن كېيىن ئاندىن بىر كۆرۈنۈشتە پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ دوختۇرخانىغا بېرىپ كېسەللەرنى يوقلىغانلىقىنى، ۋىرۇس كېسىلى ئاپىتى ئاغرىپ قالغانلارنى يوقلىغانلىقىنى كۆرسەتتى. ئېھتىمال پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن نەگە كەتتى دەپ قويۇلغان سوئال، ئۇ پىرېزىدېنتنىڭ دوختۇرخانىغا، موسكۋا دوختۇرخانىغا بارغانلىقىنى نەزەردە تۇتۇپ شۇنداق دېگەن بولۇشى كېرەك. بىراق ئارىلىقتا يەنە بىر جۈملە قىستۇرۇلدى. ئۇنىڭ نېمە دېيىلدى دېسە، موسكۋا ياكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 60 توننا ئېغىرلىقىدىكى مۇلازىمەتلىك بۇيۇملار ياكى سەھىيە خىزمىتىگە ئىشلىتىدىغان بۇيۇملارنى نيۇ يورك شەھىرىگە ياردەمگە ئەۋەتكەنلىكىنى ئايروپىلاندا ئۇنى تىلغا ئالدى. ئەنىڭ كەينىدىنلا ۋىرۇس مەسىلىسى ۋە كېسەللىك مەسىلىسى بويىچە جۇڭگو بۇ موسكۋاغا تەلەپ قويدىمۇ ياكى ياردەم توغرىسىدا، ياكى موسكۋا بېيجىڭغا تەلەپ قويدىمۇ ياردەم توغرىسىدا تازا ئاڭلىيالماي قالدىم. چۈنكى بۇ ئىككى تېلېۋىزىيە قانالىنىڭ خۇسۇسىيىتى ناھايىتى جىددىي سۆزلەيدۇ، تېز سۆزلەيدۇ. شۇڭا تازا ئاڭقىرالماي قالدىم. كىمنىڭ قانداق قويۇشىدىن قەتئىينەزەر، بىراق بۇ يەردىكى بىر ئۆزگىرىش، ھازىر موسكۋادا نېمە دېيىلدى مۇشۇ تور بۆلۈمىدە دېسىڭىز، موسكۋادا بىز ھازىرغىچە سىلەرگە موسكۋادا مانچە ئادەم كېسەل بولۇپ ياتتى دېگەن توغرىسىدا ھېچقانداق خەۋەر بەرمىدۇق. چۈنكى بىزنىڭ بۇ خەۋەر بېرىش دائىرىمىزدە بولسىمۇ، سەۋەبى شۇنداق ئىش موسكۋادا جىددىيلەشمىدى. ئۆتكەندە بىر قېتىم دېدۇق، پۈتۈن چېگرالارنى تاقىۋەتتى. ناھايىتى ئاۋىئاتسىيە يا قۇرۇقلۇقتىكى چېگرالارنى تاقىۋەتتى دېگەن ئىدۇق. بۈگۈن بۇ فىلىمدە نېمە دېيىلدى دېسىڭىز، ھازىر روسىيەدە كېسەللەنگەن ياكى يۇقۇملانغان ئادەملەرنىڭ سانى 3548 نەپەرگە يېتىپتۇ. تېخى تۈنۈگۈنلەردىن 50، 60، 16، 17 دېگەندەك بىر خەۋەرلەرنى مەن مۇشۇ تور بېتىدە كۆرۈپ تۇرۇپتىم. ھازىر 3548 نەپەر. بۇ يۇقۇملانغان ئادەملەر. كېسەل سەۋەبىدىن ۋاپات بولغانلار توغرىسىدا بىر نەرسە دېمىدى. مۇشۇ سەۋەبتىن ئەمدى ھازىر بۇ قاتارغا، يەنى خەلقئارادىكى ۋىرۇس مەسىلىسى بۇ جىددىيلىك قاتارىغا روسىيەمۇ كىرىپ كەلدىمۇ؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنمۇ كىرىپ كەلدىمۇ؟ ئەمدى بۇنىڭدىن كېيىنكى روسىيەنىڭ مۇشۇ كېسەللىك مۇناسىۋىتىگە ئائىت ئۇنىڭ سىياسىتىدە ۋە ياكى تىنچلىق، ئامانلىقىدا يا ساغلاملىقىدا، سەھىيە ئىشلىرىدا قانداق ئۆزگىرىش بولىدۇ؟ بۇ يەردە ھازىر گەپ نېمىدە دېسە، ئوتتۇرىلىقتا ۋىرۇس، ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ئامېرىكىغا ئىتتىرىپ قويدى، بىردەم جۇڭگو شۇنداق ھەرىكەتلەرنى قىلىپ بولۇپ، ئاخىرى نېمە قىلدى؟ توختاپ قالدى. ھېلىقى جاۋ لىجيەن دېگەن ئادەم يوقىلىپ كەتتى. ھازىر 29 كۈن بولدى دېيىلدى تور بېتىدە. جاۋ لىجيەن يوقىلىپ كەتكىلى توپتوغرا 29 كۈن بولدى دەيدۇ. 4-ئاينىڭ 3-كۈنى ئېقىم مەسىلىلىرى توغرىسىدا تەھلىل. 3-ئابزاس. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ئۇرۇشقاق بۆرە دەپ ئاتالغان جاۋ لىجيەن 29 كۈن بولدى، يوقىلىپ كەتتى. ھازىر جۇڭگودا باياناتچى جاۋ لىجيەن نۇرغۇن ماتېرىيالنى كۆتۈرۈپ، ئامېرىكا باش ئەلچىخانىسىغا كىرىۋالدى دېگەن گەپ سۆزلەر تارقالدى. بۇنىڭ تور فىلىمىنى ئىشلىگۈچىلەر شىڭچىيى، 4-ئاينىڭ 3-كۈنى يۇتۇق. ھازىر جاۋ لىجيەن دەيلى، جاۋ لىجيەن شۇنى تېرىدى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ناھايىتى جىددىي بىر پەيت پەيدا قىلدى ھېسابتا. ھازىر گەرچە سەل سىلكىپ قالغان بولسىمۇ، جاۋ لىجيەن شۇنى قىلدى. ھازىر ۋىرۇس تۇيۇقسىزلا موسكۋادا بۇنداق ئوتتۇرىغا چىقىشى، مەن كىچىككىنە ھەيرانلىق ھېس قىلدىم. بۇرۇن يوشۇرۇپ كەلگەنمىدى ۋە ياكى يوشۇرماي تازا تولۇق ئېلان قىلغانمىدى؟ 3548 نەپەر روسىيەدە. تۇيۇقسىزلا ھازىر ئەمدى بۇ قاتارغا ۋىرۇس دېگەن مۇشۇ مەسىلە بويىچە چوڭ دۆلەتلەردىن ئامېرىكا، جۇڭگو ئوتتۇرىسىدىكى ۋىرۇسقا مۇناسىۋەتلىك جەريانلارغا نىسبەتەن ھازىر موسكۋا ھەم قاتنىشىپ كەلدى دېگەن گەپ. ھازىر ئارىلىقتا مۇشۇ خەۋەرنى ھېلىقى 60 توننا سەھىيە ياردەمى مۇلازىم بۇيۇملىرىنى نيۇ يوركقا تاشلىدى دېگەن ۋاقىتتا ئالدىراڭغۇمۇ خەنزۇلار يەنە قانداق بۇ ئوبزورچىلار تەيۋەننىڭ ناھايىتى جىددىي ھالدا نېمە دېدى دېسە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئامېرىكا تەرەپكە قايتىپ كەلدى دېگەن سۆزنى ئىشلەتتى. ئېنىڭ كەينىدىن نېمە دېدى دېسىڭىز، مەسىلەن، 3-كۈنى، 4-ئاينىڭ 3-كۈنى، 2-كۈنى رەئىس شى جىنپىڭ جېجياڭدىن قايتىپ بېيجىڭگە كەلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ مۇلازىمى، يەنى سەھىيە مۇلازىملىقىغا ئىشلىتىدىغان بۇيۇملىرى نيۇ يوركقا چۈشتى، دەپ مۇنداق سېلىشتۇرۇپ سۆزلىدى. بۇنىڭ جەريانىدا نېمە ۋەزىيەت، نېمە ۋەزىيەتنى كۈتمەكچى ۋە ياكى نېمىنى تەھلىل قىلىپ ئېلىپ چىقماقچى بۇ تەيۋەنلىك ئانالىزچىلار، مەن چۈشىنەلمىدىم. بىراق بىر ھەيران بولغان يېرىم، تۇيۇقسىزلا بۇ سەپكە، يەنى ئېغىر ۋىرۇس ئاپىتىگە ئۇچراۋاتقان سەپكە تۇيۇقسىزلا روسىيە قوشۇلدى. دېمەك، بۇ يەردە ئۇلار نېمە دەيدۇ بۈگۈن؟ 3548 نەپەر. تۈنۈگۈنكى خەۋەر، ھازىر تەيۋەندە نەشر قىلىنىدىغان ھالقىلىق پەيتلەر دېگەن تور فىلىم ئىشلەيدىغان قانال بۈگۈن تۇيۇقسىزلا خەۋەر قىلدىكى، ھازىر 3548 نەپەر كىشى روسىيە فېدېراتسىيىسىدە يۇقۇملاندى دەيدۇ. بۇ ئەمدى سىياسەتكە، خەلقئارا سىياسەتكە يەنە قانداق شەكىلدە تەسىر قىلىشى مۇمكىن؟ مەسىلەن، بۇنداق سوئالنى قويۇشنىڭ ئۆزى نېمە دېسىڭىز، فرانسىيە مەتبۇئاتى جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن يەر شارىغا تارقالغان ئاممىۋى كىرىزىسنىڭ مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئېلىشى لازىم. 4-ئاينىڭ 2-كۈنى مۇشۇنداق خەۋەر ئېلان قىلدى ۋەنبى تور بېتىدە، ۋەتەنداش. دېمەك، فرانسىيە گېزىتىنىڭ بۇ خەۋەرنى بۇ شەكىلدە ئېلان قىلىشى يەنە باتىرى چاتاق بولدى، ۋەتەنداش.